Sayyidina Musa ala nabiyina wa alaihi salam رستي کان گذريا. علامه رومي سائين رحمة الله تعالٰي عليه جن فرمائن پيا، سيدنا موسيٰ عليه السلام جو گذر ٿيو، هڪڙو ڌنار ٻهراڙي جو شخص آهي، پنهنجي منهن سان ڳالهائي رهيو آهي. حضرت موسيٰ عليه السلام ان جي پويان ٻڌڻ لڳا، هو ڳالهائي ڇا ٿو؟ هو پنهنجي الله سان پيو ڳالهائي. اي منهنجا رب! توکي خبر هجي ته مان توسان ڪيڏي محبت ٿو ڪيان. جيڪڏهن نه تون مون کي نظر اچين، تون ٿڪجي پوين ته مان توکي زور ڏيان. تون موٽي اچين ته مان تنهنجي وارن ۾ تري هڻان، تيل وجهان. تنهنجو جوتو ڇڄي پوي ته مان پاڻ ڳنڍان تنهنجا جوتا. مان تنهنجا ڪپڙا ڌوئان. اي الله جي تون مون کي ڏسڻ اچين ته مان توسان هيئن هيئن پيار ڪيان پر اڃا مون کي ڏسڻ ڪونه ٿو اچين تون ڪاٿي ٿو رهين؟ اهڙيون ڳالهيون جڏهن پنهنجي رب سان پيو ڪري. حضرت موسيٰ عليه السلام هڪل ڪئي، او بيوقوف! حضرت موسيٰ عليه السلام ٻڌي بيٺو. قبلا مون کي معاف ڪر. پاڻ فرمايو، اڳ ۾ ئي تنهنجو ايمان پورو سورو رهندئي تون الله سبحانه وتعاليٰ جي ذات جي باري ۾ چوين ٿو ته جوتا مٿي ۾ تيل، پيرن کي ڀيڻا، ڪو الله انسان آ ماڻهو آ تو جهڙو آ؟ هو بي مثال آ، هو بي مثل آهي، ليس ڪمثله شيء، هو ڪنهن کي نظر نه ايندو آ. مائي طور سينا تي چاڙهي راتيون ترسي ترسي پوء به چيم ته رب ديدار ڪريان مون کي ئي ڪونه ڏيکاري. ايڏي گستاخي ڪئي اٿئي. تنهنجو ايمان چٽ ٿي ويو، برباد ٿي ويو. سائين مون کي خبر ناهي، هاڻي خبر پئي، مان الله کان معافي ٿو وٺان، تون به منهنجي لاء معافي وٺ. اوڏي مهل هو ڌنار سرسبزي ۾. رب مون کي بخش ڪجانء، مون اهڙيون ڳالهيون تنهنجي لاء ڪيون، جيڪي تنهنجي دربار جي لائق نه هيون. مون اهڙيون ڳالهيون ڪيون، مون شرڪ ڪيو، مون ڪفر ڪيو، اي الله تون مون کي بخش ڪر. رومي سائين رحمة الله تعالٰي عليه فرمائن پيا، هي ٻانهو هتي روئي پيو، هوڏانهن حضرت موسيٰ عليه السلام وٽ جبرئيل عليه السلام نازل ٿي پيو. وحي آمد سوء موسيٰ از اله، بنده ما را چرا ڪردي از ما جدا. موسيٰ عليه السلام جي طرف وحي آئي، الله تبارڪ و تعاليٰ فرمايو ته اي موسيٰ! منهنجو ٻانهو مون سان راز پيو ڪري، منهنجي ٻانهي کي مون کان ڇو جدا ڪيو اٿئي؟ منهنجي ٻانهي کي مون کان تو الڳ ڪري ڇڏيو؟ تون براء وصل ڪردن آمدي، نه براء فصل ڪردن آمدي. مون توکي موڪليو انهي جي لاء آ ته منهنجي پري ڏاڙهڻ کي مون ساڻ ملاء، انهي جي لاء نه ته جيڪي مون سان مليل آهن انهن کي جدا ڪرين. جيڪي مون سان گڏ هئا، مون سان مليل هئا، انهن کي جدا ڪري. هيڏانهن حضرت موسيٰ عليه السلام پيو معافي وٺي، هوڏانهن ڌنار پيو ٿو معافي الله کان.